ساٿين لاء ته جيئن انهن کي گهر ويٺي ڪميشن جي تياري ڪرڻ ۾ آساني ٿئي. وڊيو پسند اچي ته ٻين دوستن ڏي به شيئر ڪريو ۽ اسان جي چينل کي ضرور سبسڪرائيب ڪريو. رابطي لاء Jamshed Khan WhatsApp number zero three zero one three four three one three four nine. محبت به قيامت وي هي ڪرشن چندر جو ناول آهي. ترجمو ڪيو آهي بيدل مسرور بدوي. همه اوست، هي آغا سليم جو ناول آهي. رهجي ويل منظر، طارق عالم ابڙو جو ناول آهي. ٽوڪيو جي گيشا گرل، الطاف شيخ جو ناول آهي. پيغامبر، خليل جبران جو ناول آهي، ترجمو ڪيو آهي ستار پيرزادو. پڙاڏو سوئي سڏ، سراج جو ناول آهي. سانگهڙ، محمد عثمان ڏيپلائيء جو ناول آهي. مس سدا بهار چنبيلي، جپاني پس منظر ۾ لکيل شاهڪار ناول، مصنف جان بال، مترجم الطاف شيخ. مرڻ مون سين آ، سراج الحق جو ناول آهي. جي ماريا نه موت، ويٽنامي ناول، سنڌيڪار تنوير عباسي آهي. سسي نيزي پاند، عثمان ڏيپلائيء جو ناول آهي. لڱ منهنجا لوهه، اشرف دهقاني جو ناول آهي اصل ان جو ترجمو ڪيو آهي محبوب علي راهوجو. ڊريڪولا، بريم اسٽوڪر جو ناول آهي، حبيب سنائي ترجمو ڪيو آهي. جهان آرا، عبدالرزاق عبدالسلام جو ناول آهي. موهن جو دڙو، علي بابا جو ناول آهي. نيٺ گونگي ڳالهايو، امر جليل جو ناول آهي. درياهه جي ڪپ تي، گل نصرپوريء جو ناول آهي. گل بهار، ٻه معصوم مکڙيون، سعد الله سپاهي ابڙو جو ناول آهي. سئي، مهراڻ ايوب جو ناول آهي. اينيمل فارم، جارج آرويل جو اصل لکيل آهي، ان کي حبيب سنائيء ترجمو ڪيو آهي. هيئڙو ٻڌ، ناشاد رحم علي جو ناول آهي. جوڀن ٻه ٽي ڏينهڙا نواز خان زئونر جو ناول آهي. ڳالهيون ڳوٺ جون عبدالغني شر جو ناول آهي. محبت جي تنهائي دليپ دوشي لوهاڻو جو ناول آهي. ري اسٽور ٿيل ماڻهپو ناشاد رحم علي جو ناول آهي. آزاديء جي اپٽار ڪليم ٻٽ جو ناول آهي. اي پيار توکي سلام ارنيسٽ هيمنگوي اصل رائيٽر سنڌيڪار رشيد الله زهراڻي اڌ ماڻهو سڄو سچ مشتاق سعيد جو ناول آهي زندگي موهن ڪلپنا جو ناول آهي اڻويهه عورتون رسول ميمڻ جو ناول آهي ڪالو بلا رسول ميمڻ جو ناول آهي نجومي رسول ميمڻ جو ناول آهي آرسي آڏو ڪلا پرڪاش جو ناول آهي مري ٿيا نه مات ڪليم ٻٽ جو ناول آهي. A train to Pakistan Amjad Kerio سنڌيڪار آهي. خوشونت سنگهه جو ناول آهي. اوڙاهه غلام نبي مغل جو ناول آهي. سائنسي افسانو افسانو امن لاء اتحاد ڪليم ٻٽ جو ناول آهي. سيتا زينب زيب سنڌي. لال لهوء جي سرگم تي سجاد اختر ٽالپر جو ناول آهي. مٽي ۽ مهاڻا منصور ٿلهو جو ناول آهي. ڪلوپترا بيدل مسرور جو ناول آهي. ڪرندڙ ديوارون سندري اتم چندناڻي. اڏوهي اخلاق انصاري جو ناول آهي. وطن جن وساريو ڪليم ٻٽ جو ناول آهي. مون کي ساهه کڻڻ ڏيو غلام نبي مغل جو ناول آهي. پيار پناهون ڇانورا مهتاب محبوب جو ناول آهي. ڀڳل کنڀڙاٽيون خليل جبران جو ناول آهي. سنڌيڪار عبدالله الفائز آهي. پريت پراڻي ريت نرالي سندري اتم چندراڻيء جو ناول آهي. ڌرتي ماء چنگيز ايتماتوف جو اصل لکيل آهي. زيب سنڌيء جو ترجمو ٿيل آهي. زينت شمس العلماء مرزا قليچ بيگ جو ناول آهي. ميرو ڌاڙيل طارق اشرف جو ناول آهي. رڃ ۽ پڙاڏا ماڻڪ جو ناول آهي. ڀوري ڇوڪري حق جي ڳولا ۾ علامه آء آء قاضي ۽ ايلسا قاضي جو ناول آهي. مترجم سومار علي سومرو. دنيا دم دريا ناصر زهراڻيء جو ناول آهي. زيب النساء طويل ڪهاڻي محمود مغل جي آهي. پيار ۽ سپنا ناول قاضي خادم جو آهي. معصوم گناهه عريشا بخاري جو ناول آهي. منهنجا معصوم سڄڻ وينا شرنگي جو ناول آهي. پيار درياء اسحاق انصاريء جو ناول آهي. پنهون منظور ٿهيم جو ناول آهي. ڪوجهو قهر ڪلاچ ۾، زاهد راڄپر جو ناول آهي. ڀٽائيء جو عشق، هوش محمد ڀٽيء جو ناول آهي. پوڙهو ماڻهو ۽ سمونڊ، ارنيسٽ هيمنگوي جو اصل لکيل آهي، رشيد الله زهراڻي جو ناول آهي. نرالو نينهن، لونگ خان عاجز ڀاڻو جو ناول آهي. بک، نٽ هيمسن جو اصل لکيل آهي، يوسف سنڌيء جو ترجمو ٿيل آهي. موٽڻ جني مهڻو، هينري رائيڊرنگ، Rider Haggard، جو ناول آهي، علي نواز ڏاهري جو ترجمو ٿيل آهي. عشق اونداهو سج، عاشق بلوچ جو ناول آهي. اک ڇنڀ، رسول ميمڻ جو ناول آهي. منهنجي مٺڙي سنڌ، ڪرشن کٽواڻي جو ناول آهي. وري وري وڃايل، ناشاد رحم علي جو ناول آهي. درياء درد جو درياء، موهن ڪلپنا جو ناول آهي. لفظن جي خواهش، حيدر درياء زئور جو ناول آهي. رشتن جي آزادي، حيدر درياء جو ناول آهي. پائلو ڪوئلو، اڪرما مان مليل مسودو، سنڌيڪار فهيم اختر ميمڻ. چيڪلو، اصل ڪرشن چندر جو آهي، سنڌيڪار بيدل مسرور بدوي. ڳجهو دستاويز، ارون ويلز يوسف سنڌيء جو ترجمو ٿيل آهي. گذري وئي برسات، منظور ٿهيم جو ناول آهي. خالي بينچ، اسحاق انصاريء جو ناول آهي. قيما گهر، ترجمو فهيم اختر ميمڻ. قيما گهر، پائلو ڪوئلو جو ناول آهي. هن جو هي ٻيو آهي ترجمو آهي احرار يوسف جو. پهريان فهيم اختر ميمڻ جو، هي آهي احرار يوسف جو. کاٻي اک جو خواب، منور سراج جو ناول آهي. هي ڪجهه ناول.